حال ہے تیݙا؟ ٹھیک ہی؟ میں ٹھیک ہاں یار، توں سݨا، اتنے ݙیہاڑے بعد میکوں کال کیتی توں۔ اچھا، بیلنس کینا ہئی؟ او یار، اے ڳالھ ہے کوئی؟ ہݨ تیݙے کنے بیلنس نہ ہووے۔ اچھا، حکم کر جان، حکم کر توں۔ کیا کراں؟ 5000 روپے دا لوڈ کرواواں؟ بھرا نال ڳالھ کرݨی ہے سعودی عرب۔ جان، میری ڳالھ تاں سݨو۔ 100، 200 دا آکھو، 500 دا آکھو، 1000 دا آکھو، سدھا 5000 the load. میں کتھوں لیساں 5000؟ میں کوئی شیخ زاید نہیں، میں تہاݙا غریب جیہا عاشق ہاں۔ اچھا۔ چلو، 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 کوشش کریں نا یار۔ نہ، نہ، ایہو جی ڳالھ نہ کر۔ ہاں، ہاں، چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، میں کوشش کریندا میں۔ اچھا، ڳالھ سݨ، تھوڑا بہت گھٹ تھی ونڄے۔ مثال دے طور تے کہ بھئی، 1000، 1500 دا تھی ونڄے، کہے نا؟ اچھا، اچھا، چلو، چلو، کجھ کریندا ولا میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھنو۔ 5000 the load. میں 100، 200 the load منگدے، میں اپݨے موبائل اچ 3 سال تھی ڳئے لوڈ کائنی کروایا۔ تے تیکوں ہݨ کتھوں کرواواں؟ 5000 the load, کیا کراں ہݨ میں؟ ابے کولوں منگدا۔ جیں ویلے پیو کولوں پیسے منگسوں، پیسے کائنا ݙیسے، ولا اساکوں چوریاں کرݨیاں پوسن۔ کوئی ڳالھ نہیں، گھر چوری کریندے پیوں نا، کتھے ٻاہر تاں کائنی کریندے پئے۔ اللہ کرے میݙا ابا نہ ݙیکھ گھنے۔ السلام علیکم۔ کݙے آوے؟ وعلیکم السلام۔ او ابا، ایندی نا طبیعت خراب تھی کھڑی ہے، میکوں لڳدے۔ اچھا، ہاں۔ ڈاکٹر کوں ݙکھاوݨ ویندا پئی۔ ہاں، جتھاں کر باندھے۔ منحوس آ، پراݨیاں ڳالھیں تھی ڳئن۔ ڈاکٹر کوں ݙکھاوݨ ویندا پئی۔ میں اندھا، میں ادھا ڈاکٹر بݨ ڳیا۔ ایہو مال پال پال، میکوں پتہ ہے، میں ݙیکھاں، میکوں پتہ لڳ ویندے ایکوں بیماری کیا ہے۔ ہاں؟ اوئے ابا، جتھاں کر باندھے، اتھی ٻہہ ویندے۔ میں آکھیا پتہ نہیں کیا تھی ڳیس، ڈاکٹر کوں ݙکھاواں ایکوں۔ وے تیں کنوں تاں اوہو ٻکرا سیاݨا ہے، جتھاں دل کریندے ٻہہ تھیندے۔ منحوس آ، سارا ݙینہہ کتے آنگے ایویں رلدی، کتھائیں چھاں تے کتا ہی ٻہہ ویندے، اوہو توں نہیں وی ٻہندا۔ ابا، ایہو جیہی ڳالھ نہ کیتا کر توں۔ میکوں ہک ڳالھ ݙس۔ وݙا ٹھاری کھڑی میکوں۔ اچھا، میکوں ٹھاری کھڑی ذرا، تیکوں ڳالھ ہی نہ کیتا کراں۔ نامراد آ، چندرا چوک دا، نہ کم دا نہ کار دا، دشمن کھاوݨ دا ݙیݨا۔ اوئے ابا، میکوں ہک ڳالھ ݙس، تیرے مرݨ دے بعد اے ساری جائیداد میری ہے نا؟ در، در، در لعنتیا، پہلے مرݨ دے انتظام کر پیو دے۔ انتظام ہاں، تیݙی جائیداد ہے، وے میرے مرݨ دے بعد تیݙی تھی تے، وے مرݨ دا انتظار تاں کر چا، پہلے بربادیاں شروع کر ݙتی۔ تے ہاں، تے پہلے وی میری ہے، بعد وچ میری ہے۔ میں اینکوں ویچݨ ویندا پیاں۔ جیں ویلے میں تیں کول پیسے منگے 5000 روپے، توں میکوں کائنا ݙیسیں، تاں ولا میں گھر دیاں چوریاں ہی کریساں نا میں۔ تیرا منہ نہیں سڑیا؟ 5000 روپے، 5000 ایویں نہیں آ پمدے میرا پتر۔ اساݙے دور دے وچ 4 آنے ٹکی ہوندی ہئی، ٹھیک ہے، اوہے گھندے ہاسے، ہوندے وچوں پیسے بچا تے ابے کوں آن ݙیندے ہاسے۔ اوئے ابا، توں کیڑھے دور دیاں ڳالھیں کھڑا کریندیں؟ ہݨ 100 روپے دی کوئی شے نہیں ملدی۔ 100 روپے دی کوئی شے نہیں ملدی؟ کیوں نہیں ملدا؟ 100 دے وچوں 1 روپیہ گھٹ ہوئے تے 100 نہیں تھیندا۔ تے میں تے ایہا ڳالھ کردا پیاں۔ تے ایہا 100 روپے دے ڄل، تیکوں میں چݨے گھن ݙیواں، 6 مہینے کھا، ولا ہی بچ پوسن۔ میں ابا بندہ ہم، کھوتا نہیں می جو 6 مہینے چݨے کھمساں ودا میں۔ میکوں تاں کھوتا لڳدی، میکوں صرف ریڑھا گھنݨ دی ضرورت ہے، تیکوں ہوندے چ جو ݙیواں نا، ماشاءاللہ 300-400 ݙیہاڑی کما تے آوساں۔ کھوتیا۔ ہݨ چھوڑ ایکوں، میں ویچ تے، میں وچیساں میں، میں تیکوں آہدا میں۔ اوئے تیکوں میں ویچ ݙیساں، منحوسا۔ توں تاں ہی نامرادا ٻکرے کنوں وی پچھلے پار ہیں، تیکوں گھنسے کوئی کائنا۔ تے ابا تیکوں کھاوݨ دی چٹی، نکل نامرادا۔ تے بھلا میکوں پیسے ݙے، ڳالھ سݨ ابا، بھلا میکوں پیسے ݙے میکوں۔ پیسے؟ ہاں۔ اے ݙٹھی، ایہو پنج کاڑی بھائی منہ دے وچ۔ نکل ونڄ۔ ہݨ 5000 روپے کوئی زیادہ رقم ہے؟ توں میرا قد ݙیکھ، میری عمر ݙیکھ۔ ہݨ میں کنے جیب وچ پیسے نہ ہوون۔ ہیں عمر دے وچ جیڑھا بندہ ویلا ہووے نا، اوکوں ٻݙ مرݨا چاہیدے۔ یا لڑی واندی ہووے تے کوئی نہیں کہ دھکا ݙیوا تے سٹا تیکوں تاں دین پور چوک تے نکلیا۔ نکل اتھوں، نکل، میرے مال والے پاسے نہ ݙیکھیں، نہ تاں میں تیݙی اکھ کڈھ گھنساں۔ وے میرا پورھیا ہے، وے تہاݙی خاطر کریندا کھڑاں۔ ایہو مال ہے تے علاقے اچ عزت بݨی کھڑی ہے، نہ تاں تہاکوں اتھوں کتا سلام نہ کرے۔ نامراد چندرا چوک دا بھاڑی نہیں تاں۔ ساݙا مال ہے نا، تیرے مرݨ دے بعد ہے ساݙا ہے، تیرے جیندے وی ہے ساݙا ہے۔ تے ہݨ میں کیا کراں؟ 5000 دا لوڈ نہ کروایوں تاں میرے نال ڳالھ کراں کریسے۔ اچھا، کہیں یار کولوں منگدا ونڄ تے۔ جان۔ جی بھائی جان۔ یار، بھائی جان نہ آکھیا کر توں۔ تو کیا بولوں میں؟ اور کیا بولوں میں؟ بڑی اردو بولتی ہو تم۔ میری ڳالھ سݨ نا یار۔ سݨا۔ پتہ کیا ہے؟ توں جیڑھا کم میکوں آکھیا وی نا، او یار، ہݨ 5000 دا لوڈ میں کتھوں کراواں میں؟ ایہے امید ہے میکوں تیرے کولوں۔ وے یار، میری ڳالھ سݨ، گھر دے وچ جتنیاں سکیاں روٹیاں ہن، لوہا ہئی، پراݨیاں جتیاں ہن، ساریاں چا ڳیاں، ونڄ تے ویچم، او 3250 دیاں تھین او۔ تے میں پتہ کیا آہداں؟ تے خود توں کیا ویچیں ہا چا؟ گھن، میں آپ کوں ویچاں ہا چا۔ تھوڑے پورے نہیں تھیندے نو۔ میرا تاں وس نہیں چلدا، میکوں کوئی گھندا نہیں، نہ تاں میں تیری خاطر آپ کوں ویچ ݙیواں۔ تاں گھنسے ہی کون؟ ہاں، تے تیری ڳالھ تاں ٹھیک ہے، میں کون گھنسے میکوں؟ پنج پتہ کنے گھنسی؟ ہاں، پنج۔ میری ڳالھ سݨ جان، میں نا، میں تیکوں 3200 دا لوڈ کرا ݙینا، تے 5 روپے میں رکھ گھنساں۔ ٹھیک ہے؟ کراوݨے 5000 دا کروا، نہ تے دفع تھی ونڄ توں۔ یار، اے ہݨ ڳالھ ہے کوئی یار؟ ہݨ 5000 دا لوڈ۔ اتنا نہیں کر سکدا میرے واسطے؟ میں تیری خاطر تاں بڑا کجھ کر سکدا، لیکن اڄ کل حالات خراب چلدے پئن۔ پیسے میرے کول جیویں امسن، میں تیکوں 50000 دا لوڈ کرا ݙیساں۔ 5000 دا کوئی لوڈ ہے، لیکن حالی 3200 دا گھن گھن تے 5 روپے میں آپ رکھ گھنساں، کجھ شے کھا گھنساں میں۔ ٹھیک ہے؟ دا خیال کر میرا، غریب عاشق ہاں میں۔ میں لوڈ کرا ݙیساں تیکوں، 3250 دا کرا ݙیساں، بس ہݨ تاں خوش تھی توں۔ کرواوݨے 5000 کروا تے ݙے، نہ اڄ کنے بعد میکوں شکل نہیں ݙکھاویں، دفع تھی ونڄ توں۔ میری ڳالھ تاں سݨ، پیسے والی معشوق، اے تاں پیسے ایویں کھمدن جیویں گݙا گاجر کھمدی ہے۔ ہݨ ݙسو، او یار، ہݨ کہیں نہیں بندے کنے پیسے، 3200 روپے تھوڑے ہن، 5000 دا لوڈ، تے کال میکوں ہک ہی نہیں کریندی۔ پتہ نہیں کالاں کیوں کریندی ہے، پر الہیندی خاطر ہݨ میکوں کجھ نہ کجھ کرݨا پوسے۔ لوڈ کتھوں کر پواواں ہک لوڈ میں، او وی 5000 دا۔ اچھا، ڳالھ تاں سݨ یار، ہیلو۔ شاید اتھاں میں ڳالھ ہیساں ہوں کہنے کیتی تہاݙے گھر دے ٻاہروں، میکوں پورا یقین ہوسے تہاݙا ابا گھر ہوسے۔ اچھا۔ ہاں، تے مرشد، تھوڑے جیہے پیسے چاہیدے ہن۔ پیسے کائنی، میں نہیں۔ وے مرشد، تھوڑے جیہے چاہیدے ہن، کوئی زیادہ نہیں چاہیدے، 5000 روپے چاہیدا ہے صرف۔ کیوں، کرݨا کیا ہے؟ وے یار، معشوق کوں نا لوڈ پوا تے ݙیوݨا ہے مرشد۔ او آہدی ہے اگر میکوں لوڈ نہ پوایو تاں میکوں اپݨی شکل نہ ݙکھاویں۔ کیوں کہ؟ 5000 دا۔ اے 5000 چاہیدے نا تہاکوں؟ ہاں، ہاں، چاہیدے 5000۔ چپ کر تے بلا تاں ٻہہ تے نا، مطلب، پنو۔ معشوق کتے کرو تاں۔ یعنی کہ فقیریں والی کار پناں میں؟ ہاں، فقیریں والی کار چپ کر پنو۔ مرشد، کوئی میکوں چنڳا مشورہ ݙیو، یا تہاݙے گھر کوئی ٹین ڈبہ پیا ہووے، کوئی سکیاں روٹیاں پیاں ہوون، اوہے میکوں چا ݙیو۔ چلو، اوہے ویچ تے میں معشوق کوں لوڈ پوا ݙیساں۔ تساں مشورہ ݙتے وے فقیریں والی کار پن۔ مرشد، ہاں، اے ٹھیک۔ ٹھیک ہے، مرشد والا، چلو، ایہو رومالا تاں میکوں ݙیو چا۔ ہاں، رکھ گھنو۔ بس ٹھیک ہے، مہربانی تہاݙی۔ مہربانی۔ ٹھیک ہے مرشد، مہربانی سئیں، مہربانی۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مرشد پیسے تاں کینی ݙتے، لیکن مشورہ بہترین ݙے ڳئے۔ ٹھیک ہے مرشد۔ اے بستی آلیو، ابے میرے دی لت ٹٹ ڳئی ہے تے اونکوں رحیم یار خان ہسپتال چوا تے ونڄݨا ہے۔ ایمبولینس والے نے 5000 روپے منگ گھدے۔ میرے حالات کائنی اتنے۔ میں رشتے داریں کنے ڳیا، انہیں جواب ݙے ݙتے۔ میں دوستیں کنے ڳیا، انہیں جواب ݙے ݙتے۔ میری مدد کرو وستی آلیو۔ او کتھاں مر ڳئے وے وستی آلیو۔ لالا جی۔ خیر ہے سئیں، روندے کیوں ٻیٹھو؟ او سئیں، روووں نہ تاں کھلوں۔ او سئیں، ابے میرے دی لت ٹٹ ڳئی ہے۔ اوکوں شیخ زاید ہسپتال رحیم یار خان گھن تے ونڄݨا ہے۔ ایمبولینس والے نے 5000 کرایہ منگ گھدے۔ نہ، میکوں اے ݙس، پیو تیݙا ہے کہ میݙا ہے؟ پیو تاں میݙا ہے سئیں۔ تاں بھلا اوکوں گھن ونڄو۔ حالات کائنی سئیں، یقین کرو، گھر دے وچ چار ڄݨے تھی ڳئے، روٹی کائنی پکی۔ ایہا نا جیڑھے سب ڈرامے سݨ سݨ تے نا اساݙے کن پک ڳئن۔ او 4000 روپے دا تاں توں سوٹ پئی ٻیٹھی۔ تے توں آہدی سی گھر اچ میں چار ݙینہہ تھی ڳئے روٹی کائنی کھادی۔ اوئے اے ڈرامے چھوڑ ݙیو، اے ڈرامے اچھے کائنی لڳدے۔ سمجھے، فراڈ پوݨا چھوڑ ݙیو۔ یقین کرو لالا جی، میکوں تہاݙے سر دی قسم ہے، میرے گھر دے حالات بڑے خراب ہیں تے میرے گھر واقعی کجھ کائنی سئیں۔ ورنہ کیا ضرورت ہے میں روڈ تے ٻہہ تے میں اپݨے پیو کیتے منگاں ہا سئیں۔ میں تیکوں ہک مشورہ ݙیواں؟ جی، جی۔ چپ کر تے نا تیکوں میں گھن وینداں سول ہسپتال ایمرجنسی، ٹھیک ہے؟ اتھاں نا حکومتی سپورٹ ملدی ہے، اتھاں تیکوں سارا 1122 مل ویسے، ہر شے ڈاکٹر تیکوں کر ݙیسن، میں وی تیݙی جو تھی سڳسے مدد کر ݙیساں، تیکوں اے پیسے بھرݨے کائنا پوسن۔ او سئیں، ڳیا میں، ہاں۔ ہسپتال وی ڳیا میں۔ انہاں تاں میکوں آکھے، ایکوں رحیم یار خان چوا ونڄو۔ اے تھی نہیں سڳدا جو تیکوں آکھن ٻہہ تے ونڄ تے پیسے کٹھے کر آ۔ اوئے او کائنی، او ڈاکٹر خود ہی بھیڄ ݙیندن، انہیں گاݙیاں کھڑیاں ہوندین۔ مریم نواز نے او ٻہوں تعاون کریندی پئی ہے۔ ہر بندے کوں سہولت ݙیندی پئی ہے، 1122 آئے کھڑن۔ اتھاں کوئی مسئلہ مسائل تھیوے، فوراً رحیم یار خان بھیڄیندن۔ اے ڈرامے ڈرامے نہ کر، سمجھیے؟ اے ڈرامے دا میکوں سارا پتہ ہے، باقی تیکوں او چاہیدن، میں ݙے ݙیندا تیکوں پیسے۔ بڑی مہربانی سئیں۔ ہاں۔ 5000 تساں ݙے ݙیو۔ پیو دی لت نہ بھنوا، میکوں سارا پتہ ہے، سارا ایسا ڈرامے ݙٹھے۔ نہیں، نہیں، یقین کرو سئیں۔ جی ہاں۔ ایندے نال کیا بݨدے سئیں؟ میرے کوں 5000 روپے چاہیدے سئیں۔ چلو 3000 تساں ݙتی ونڄو۔ ہزار۔ سوہݨا شہزادہ جوان ہی، ہٹا کٹا ہی، کیا ہے؟ تہاکوں ہک لعنت پئے ڳئی ہے پنݨ دی، منگݨ دی تہاکوں لعنت پئے ڳئی ہے۔ اے پتہ نہیں کݙاں لعنت تہاݙی چھٹسے۔ اے گندیاں عادتاں چھوڑ ݙیو، اپݨا کاروبار کرو، محنت کرو، مزدوری کرو، سمجھیے؟ سجدہ ہی ہے۔ سئیں یقین کرو، میں فقیر کائنی سئیں، نہ میں منگݨ والا ہاں، مجبوری ہے سئیں۔ اچھا چلو، مجبوری ہوسے۔ ہاں سئیں۔ ٹھیک ہے، بس میرے کول جیڑھا کجھ ہا میں تیکوں ݙے ݙتم۔ نہ تاں سول ہسپتال ڄل پیا، میں اتھوں تیکوں گاݙی کروا ݙینا، اے تیرے پیسے بچ ویسن تیکوں۔ مہربانی سئیں، مہربانی تہاݙی، مشورہ ݙیوݨ دا شکریہ۔ مشورہ تاں ایویں ݙتے جیویں ڈاکٹر قدیر دا نکا ہووے۔ خیرات منگی ہم تیرے کولوں اللہ دے ناں دے اتے، 5 روپے ݙے تے ڳئے پیا۔ اللہ کرے تیری لت ٹٹے، تیکوں پتہ لڳے کہ ایمبولینس والے کتنے پیسے گھندن رحیم یار خان دے۔ اے وستی آلیو، اوئے ابے میرے دی لت ٹٹ ڳئی ہے۔ اوکوں رحیم یار خان شیخ زاید ہسپتال چوا تے ونڄݨا ہے۔ لالا جی۔ جی، فرماؤ۔ ابے میرے دی لت ٹٹ ڳئی ہے۔ اچھا۔ تے اوکوں رحیم یار خان شیخ زاید ہسپتال چوا تے ونڄݨا ہے سئیں۔ اچھا۔ 5000 روپے دی ضرورت ہے۔ 5000 روپے دی؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ ایمبولینس والے منگے 5000 روپیہ۔ ظلم ݙیکھو، حالانکہ 40 کلومیٹر ہے سارا رحیم یار خان، تے 5000 منگ گھدے نے۔ اچھا، پیو تیرے دی لت ٹٹ پئی ہے۔ جی۔ تے ایمبولینس والے 5000 روپے منگے۔ اچھا۔ جی، جی، سئیں۔ چلو، اے مندری چوکھے دی پئی ٻیٹھی؟ مندری تاں سئیں نقلی ہے، 20 روپے دی گھدی ہم۔ مطلب پاتی کیوں ٻیٹھی؟ تے او مندری نہ پاوے بندہ ہݨ؟ نہ پاوے۔ گھنو۔ تے اے چوکھے رکھی ٻیٹھی؟ اے 200-250 روپے سیال تاں تھئے، 5000 روپے کٹھا کرݨا ہے۔ میکوں بکھ لڳی ودی ہے نا۔ تساں فقیر ہے وے کیا؟ فقیر تاں کائنی، گھروں کائنی کھا تے آیا۔ تے ونڄو سئیں اٹھو ولا، تساں گھر ونڄ کھویجو تساں۔ میݙے پیو دی لت ٹٹ ڳئی ہے سئیں، تساں میݙے نال مذاق ٻیٹھے کریندے وے۔ اللہ کرے تہاݙے پیو دی لت ٹٹے، تہاکوں پتہ لڳے ولا۔ وے اچھا، اچھا، اتنی اوکھا نہ تھی میرے نال، تیکوں ہک مشورہ ݙینا، ہوں مشورے تے چل۔ جیڑھا آمدے، آ تے میکوں مشورہ ݙیندے، پیسے کوئی نہیں ݙیندا۔ ݙیو جی، تساں مشورہ ݙیو چا کوئی۔ ہاں، اے ہے، میں وینا گھروں، ٹھیک ہے، میری کھوتی ریڑھی کھڑی ہے، اوہا چھک امدا، تیرے پیو کوں چا ڄلدا۔ بہت اچھے، کھوتا ریڑھی دے اتے ڄلوں، چار ݙیہاڑے بعد رحیم یار خان پڄسوں۔ اوئے پڄ تاں ویسی، شکر تاں کر، پڄ ویسی، 5000 کوں تاں بچ ویسی۔ اوئے سئیں، اگر ہن پیسے تاں ݙیو، میکوں مشورے نہ ݙیو تساں۔ تہاݙی وݙی وݙی مہربانی سئیں۔ او میں تیݙے پیسے کوں ݙیکھدا ٻیٹھاں، میکوں خود بکھ لڳی ٻیٹھی ہے۔ غریبیں نال مذاق تاں نہ کرو سئیں۔ اتے اٹھے ونڄو تساں۔ توں تاں میکوں آپ فقیر لڳدیں، جیڑھا میݙے پیسے کوں تاڑی ٻیٹھیں توں۔ مہربانی تہاݙی سئیں، ونڄو تساں۔ شرم تاں نہیں آندی، ہٹا کٹا تھی تے منگدا ٻیٹھیں۔ چلو، ویندا پیاں میں ول۔ آ سئیں ونڄو، ونڄو۔ شرم نہیں آندی۔ میں اتھاں اگر بغیر کپڑے دے ٻیٹھاں، شرم نہیں آندی۔ میں اللہ دے ناں تے منگدا ٻیٹھاں۔ ابے میݙی لت ٹٹ ڳئی ہے۔ اللہ کرے تیری لت ٹٹے۔ اوئے اچھا بھلا۔ اوئے بستی آلیو، میݙے پیو دی لت ٹٹ ڳئی ہے۔ اوکوں شیخ زاید ہسپتال چوا تے ونڄݨا ہے۔ خیر، کیوں روندا ٻیٹھیں؟ فقیر تاں میں پہلی دفعہ ݙٹھم روندا۔ اڳے تاں فقیر اللہ دے ناں تے خیرات منگدن، توں اتھاں روندا ٻیٹھیں۔ میں فقیر کائنی سئیں، مجبور ہاں میں۔ میݙے پیو دی لت ٹٹ ڳئی ہے سئیں۔ اوکوں شیخ زاید رحیم یار خان چوا تے ونڄݨا ہے۔ تے ایمبولینس آلے نے 5000 روپے منگ گھدے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، یار وݙا افسوس تھیا یار۔ ہاں سئیں بس۔ او تیݙے پیو دی لت نہ ٹٹے ہا، تیݙی ٹٹ ونڄے ہا۔ او سئیں، کیہو جیہا ڳالھیں ٻیٹھے کریندے وے؟ او میں ہیں سانگوں آہدا پیا بھئی نوجوان بندے دی لت جلدی جڑ ویندی ہے۔ ٻڈھڑا بندہ تاں ہݨ ایویں سمجھو بھئی او 8، 10 مہینے تاں پیا رہسے کھٹڑے تے۔ نہ نہ، بس دعا کرو تساں۔ ڈاکٹر نے آکھے 40 ݙیہاڑے بعد لت جڑ ویسے اوندی۔ اچھا اچھا۔ او ڈاکٹر ایویں تسلی ݙیندن، پہلے 40 ݙیہاڑے آکھسن، ولا 40 ݙیہاڑے بعد ولا ٻئے 40 ݙیہاڑے، ولا ٻئے 40 ݙیہاڑے دے بعد ولا ٻئے 40 ݙیہاڑے، ولا ٻئے 40 ݙیہاڑے دے بعد ولا ٻئے 40 ݙیہاڑے، ایویں پورے انہیں 8، 9 مہینے سماوݨا ہے کھٹڑے تے۔ او سئیں بس ٹھیک ہے، انہیں سماوݨا ہے، لیکن تساں تاں دعا کرو میݙا پیو اٹھی کھڑے۔ بہرحال تساں میݙی امداد کرو چا، 5000 روپے منگ گھدے ایمبولینس آلے نے۔ اوئے ہوئے ہوئے۔ بس سئیں میݙے کن چوا تے ونڄݨا سئیں۔ بس امداد ہی کرو چا، نال دعا ہی کرو چا۔ 5000 کھلا ہے تے ہنگنے؟ بس او 5000 ݙیو چا سئیں۔ کھلا کیا کرویسو؟ او کھلا کروا تے میں 10 روپے ݙیوݨے تیکوں۔ 5000 چوں 10 روپے؟ جی ہاں، میں بجلی دا بل وی تاں بھرݨا ہے نا۔ تے بجلی دا 4980 روپے میݙا بل آئے۔ بجلی دا بل اڳلے مہینے بھر گھنیجو۔ دوائیں گھنو، دوائیں۔ شاباش اے، دوائیں گھنو۔ میں بجلی دا بل اڳلے مہینے بھراں، میݙا میٹر کٹیج ونڄے، میݙے ٻال جیڑھا گرمی اچ ٻاہون، ہاں؟ بس صحیح۔ وݙا سیاݨا ہے میݙا ٻچہ، اگر ہن کھلے تاں ٹھیک ہے، نہیں تاں بس جان چھٹی۔ تساں میکوں 5000 روپے ݙیو، تساں میݙی جاہ تے ٻہو، میں ونڄ تے پیسے کھلے گھن آندا کہیں کنوں سئیں۔ نہ، میکوں کھلے نہیں ملدے، میں آپ گھن تے ݙے ویندا تیکوں 10 روپے۔ او سئیں، 10 روپے دی خاطر ولا ولسو تساں۔ او کوئی ڳالھ نہیں، تیݙی وی تاں مدد کرݨی ہے یار۔ او کنوں بہتر ہے نہ کرو مدد۔ 10 روپے، او وی 5000 دے وچوں۔ وے 1000، 2000 تاں ݙتی ونڄے ہا وے۔ وے اٹھے کوں سرما پواوݨ آلیا۔ وے بستی آلیو، وے سݨ گھنو وے، کݙے مر ڳئے وے۔ اللہ سئیں ایہو جئی ظالم معشوق ہی کہیں کوں نہ ݙیوے، جیڑھی 5000 کنوں گھٹ لوڑ ہی نہیں گھندی۔ اوئے بستی آلیو، میݙے ابے دی لت بھنیج ڳئی ہے۔ اوکوں شیخ زاید ہسپتال چوا تے ونڄݨا ہے۔ ایمبولینس آلے نے 5000 روپے منگ گھدے۔ شیدی دی آواز نہیں؟ اے بستی آلیو، اے بستی آلیو، کجھ تاں حیا کرو اے۔ او لعنت پوی منہ کوں۔ اوئے بے غیرتا۔ اے ابا، توں جے کݙے آ ڳئیں؟ اوئے میں تاں شہر ویندا پیا ہم سودے گھنݨ۔ اوئے لعنت پوی منہ کوں، اے کیا اوئے تݙا وچھائی ٻیٹھیں، اوہی پیو دا۔ اچھا، میݙی لت ترٹ ڳئی ہے۔ ایمبولینس آلے کوں کرایہ ݙیوݨے تے چا تے ونڄݨے۔ اوئے لعنت، اوئے شرم کر۔ اے ابا، کیا تھی ڳیا تیکوں ابا؟ جے ویلے توں پیسے کائنا ݙیسیں، ولا اساکوں ایہو جیہے کم کرݨے پوسن نا۔ وے لعنتیا، اتنا گر ڳئیں، تیکوں اتنی موت سݙی، ہݨ پیو دی لت بھنوائی پئیں۔ کیہاں تیکوں مرݨا، ایہو 5000 کریندا کیا ہئیں؟ میں جیڑھا کجھ کراں، تیکوں کیا؟ تے ایہو مزدوری چا کریں ہا۔ ہاں، وے کتھائیں کر ونڄ تے محنت کریں ہا، چلو کجھ نہ کجھ آ ونڄے ہا۔ وے اپݨا ایہو گردن کپوا سٹے ہا، اپݨے آپ کوں ویچ ݙیوے ہا۔ وے اے کم نہ کریں ہا، اے کم نہ کریں ہا۔ وے لعنتیا، اوئے پیو دے اتے کیوں پیو دا دشمن آن بݨیں وے؟ کیوں میݙی زندگی دا دشمن ہئیں؟ کئی ویلے میکوں آہدیں پیو کݙݨ مرسے، کئی ویلے کیا کیتی، اڄ میݙی لت بھڄوائی کھڑیں۔ وے لعنتیا، میکوں نہ پریشان کر۔ کیوں میکوں پریشان کیتی کھڑیں؟ ہاں، میکوں علاقے دے وچ نک کڈھݨ جوڳا رکھی۔ ہاں، شکر ہے جو علاقے کنوں ٻاہر ٻیٹھی۔ جے میݙے علاقے اچ ایہو پنݨ منگݨ شروع کر ݙیندا تاں میݙا نک کنا۔ اوئے ابا، اوئے ابا۔